قسنطينة. واحد راه معنا هنايا يتبع فينا في الكوابع، ها هما هنا كوابع حاسبنا حكومة. 18. راه مسكين دروك راه يتمشى يضحك. اسمح لي يا شيخ، هاي ليست هاي ليست. هو ما تولى 6 دقايق، ما تولى 6 دقايق. سلامة. بالكم شحال تستني. عمرك درتها كيفاش؟ خرجت الطوموبيل، خرجت الطوموبيل، خرجت من الميكانيسيا جالس فيها في الطلعة، من بعد طاحت رابيدات. هذه حكايتي. وهذيك مشاليه وخر من الطريق ودوبلا. قلت لك سيري لا droite ومدوبلي en flanc droite. والله سيري جاي من الانجليز نتايا. اسمع يا شيخ، اسمعني. درك كي جيت الاخر دوبلا كاين انا ما كان. تسمى جيت دوبليت انا ب la droite، قلت اخويا سيري la droite. من وين عندك permis؟ عندي permis. من وين انت؟ من وين انت؟ انا permis مشيت قلت عندي تاعي في الطوموبيل تاعي. والله في الطوموبيل. نحب نهبط نجيبو نجيبو. شاد دير تقرا تخدم؟ ما نقراش. شاد تخدم؟ ما تقرا ما تخدم ما دير. ايوا زايد لها كاع مزنبلها كيما هكا. والله والو شيخ. علاه؟ لا الا على بالك قادر تسوق في حديده. ها؟ والله درك كي نسيي في الطوموبيل وخرج وتسيها première deuxième troisième وحبس في خاطرها. دوبليت الكاميو، دوبليت ال car. ها؟ ما كان واحد شكون ضربت واحد؟ سامحنا. قدر ربي. دير في شوف دير في بالك باللي كي تسوق الناس راهي تسوق معاك، حكومة، policier، commissaire، juge، avocat، الناس راهي تلاحظ. Auto-école. يا خويا سامحني بربي ان شاء الله ما نزيدش نتعب. بالرزانه بالرزانه السوق. السوقه تاع l'auto c'est فن، فن، تعرف شنو هو فن؟ تلعب موسيقى، تستغل الموسيقى نتايا، كي تستغل الموسيقى c'est فن. L'auto ثاني كي واحد يسوق يسوقها فن، تفنن. ماشي قال عندي permis الرجله هذا ماشي من البلاد، هذا منا، نعرف البلاد خير منا، نسوق خير منا ومنا. Non. ماشي قلت نقول لك الطوموبيل تسمى قلتي فيها في الطلعة برك. ما تسيهاش في ال centre-ville، باغي تسيها خرج برا. تسمى قال لي طلع بها طلعت طريق الاولى، قال لي احصرها شوية. على هذه برك يا شيخ. شحال راهي الساعة؟ الواحدة غير 10. الناس تروح تفطر، اللي خارجين من ليكونات. مع الشيطان. يا خويا سامحني. عارف من تسالي على واحد عرف على مرك تسالي. صح. ها؟ اخويا عندك باباك؟ عندي. يماك تبغي ديرهم مشاكل تجيب لهم مشاكل؟ خانع الشيطان. انا نقول لهم صح صح صح. عطيك واحد. ما هذه تاع طوموبيل خلاف. على بالك قادرين. ما بديت الدور تاع طوموبيل خلاف. خاش تالمو اللي عرفت روحك باللي راك مخالف ودرت مخالفات وبغيت تهرب ودرت من الهيد اما باه تودرنا. والله هذيك هي طريقي، طالع الحطابيه نجري هاد البياسه هكذا نهبط. قال لي احصرها في الطلعة، هذه هي حكاية والله هذه هي. ان ما تحصرش روحك. صح سامحني يا خويا. Ça y est promis؟ ربي يسلمك. Promis ما كانش المشاكل، ما تعاودش تخلطها كيما هكا. ان شاء الله ما نزيدش نعاودها. هيا هيا روح تربح. صح سامحنا اخويا. سلام. هضرت مع القايد؟ ما تضحكش على بابا، انا قاعد عليك حضارات حضارات ما تضحكش. ما تضحكش كاع ما تضحكش. شي صرت في انا وقلت لا غير انا بس. شد اللي عطيتك كفاطه. عطيتك ترى نفهمك حاجة، راك مقبلها طلب الناس السماح خليك تروح. خلاص. على بالك هذاك وقت السي جديد هذاك اللي جابوه هنايا، طلب الناس السماح خليك يروح خلاص. ويا ربكم كنا قريب ال barrage كانوا يكشونا خرونا شاكم ديروا تطلبوا.